وتمتعه فيها طويلا. یا ربا یا ربا محمد وال محمد صلی علی محمد وال محمد واجل فرجا آل محمد. میرا رحمان میرا رحیم اللہ، اے حنان و منان اللہ، اے حیو اے قیوم اللہ، اے سمیو اے بصیر اللہ، اے علیو اے عظیم اللہ، اے اولو اے آخر اللہ، اے ظاہر و اے باطن اللہ، اے ذوالجلال والاکرام اللہ، اے علی کل شیء قدیر اللہ، اے محمد و آل محمد علیہ السلام دے خالق اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام دے مالک اللہ، اے صاحب الزمان علیہ السلام دے بھی محافظ اللہ، اے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عالمین تے رحمت بناون والا اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام نو جوف کعبہ وچ نازل کرن والا اللہ، اے مومن دی قبر وچ امیر المومنین دی کرسی لواون والا اللہ، اے حسنین شریفین علیہ السلام نو جنت دی سرداری عطا کرن والا اللہ، اے میسم تمار نو سولی تے بھی سکون عطا کرن والا اللہ، اے حضرت بلال دی آواز وچ طلوع شمس دا نظام رکھن والا اللہ، اے مختار سقفی نو ہتھ کڑیاں وچ بھی ہیبت عطا کرن والا اللہ، اے بادشاہاں دے بادشاہ اللہ، اے شہنشاہاں دے شہنشاہ اللہ، اے جلد راضی ہو جان والے اللہ، اے سری الرضا جلد راضی ہو جان والے اللہ، میں تمام مومنین و مومنات نو فقیر دی نگری اچ کھلو کے تیری بارگاہ تیری قدیم ترین بادشاہت دا تین واسطہ، تیرے قدیم ترین ملک دا تین واسطہ، تین اپنی عظیم و شان ذات دا واسطہ، اپنے اللہ کل شیئن قدیر ہومن دا واسطہ پہلی دعا اے امام زمن دے ظہور اچ تاجیل فرما. میرا مالک اسا گناہگاراں نو موت تو پہلے امام زمن دی زیارت نصیب فرما. اس ذکر پاک نو اس عزاداری نو ظہور امام علیہ السلام وچ تاجیل دا سبب ٹھہرا. جو رحمت اور برکتاں اس وقت مجلس پاک تے نازل ہو رہی ہیں، میرا اللہ انہاں رحمت اور برکتاں دے صدقے حاضرین مجلس سے جتنے مومن مومنات شیعہ اہل سنت محبان اہل بیت، کوئی علیل ہے مریض ہے یا بیمار ہے، میرا اللہ تمام مریضاں نو شفا عطا فرما. جتنے بے اولادن سہل نیک نرینا اولاد عطا فرما. جو مقروضن قرض ادا فرما. میرا مالک خالق میں گناہ گار سمے جو جو سکھ دن قبر حسین علیہ السلام دی زیارت نصیب فرما، قبر ابل فضل العباس علیہ السلام دی زیارت نصیب فرما. ماشاءاللہ اس گرمی دے موسم وچ بھی جس طرح اے لوگ محبان اہل بیت محمد پھر بھی اس جوش و جذبے نال ذکر دی زینت بنے، میرا اللہ دین دنیا آخرت دا انہاں اجر عطا فرما، ظالم ظلم تو پناہ عطا فرما، حق دا بول بالا فرما، علی ولی اللہ دا بول بالا فرما، ساڈا خاتمہ بالخیر اللہ علی ولی اللہ فرما. الہی لکھا دعاواں دی اکو دعا ہادی مہدی امام برحق دے ظہور وچ تاجیل فرما، بانی مجلس دے عزت رزق اور بخت وچ بے بہا اضافہ فرما، اپنی عزت عظمت دا واسطے ہی میرا اللہ ساڈی دعاواں نو مستجاب فرما. ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. دعائے دے بہترین اجر واسطے ایک صلوات عزت محمد مصطفیٰ تے سارے سبان کو، اللہم صلی علی محمد.
مرحبا اور اپنی اپنی جلد از جلد زیارت کربلا مولا واسطے ایک صلوات عزت ابل فضل العباس علیہ السلام اللہم صلی علی محمد. ماشاءاللہ عظیم مجلس ہے، عظیم احباب تشریف فرماؤ، عظیم ہستیاں دا تذکرہ ہے، تو اس عظیم لمحات وچ اپنے مرحومین نہ بھولو. ایک صلوات انہاں دے بلندی درجات واسطے عزت سیدات اللہم صلی علی محمد. ہاں جی، اجازت ہے گفتگو دا آغاز کریے گا. مالک تواری زندگی دلال فرماوے. بھائیو، جو دور جا رہے ہیں، جو حالات جا رہے ہیں، جو روش، جس طرح دنیا کروٹ بدل رہی ہے اور دنیا دی صبح ہو رہے، شام ہو رہے، پوری توجہ نیاز حسین. تو اس پر عیب، پر خطر، پر درد دنیا دے وچ ضروری ہے کہ تواڈے گلے وچ کسے چنگے تے چنگے وڈے سید دی غلامی دا پٹا ہونا چاہیے. جڑے فرنٹ تے باندھ دے انہاں دی ذمہ داری بھی ڈھیر ہوندی. جے تسی گل ونجا چھوڑے سو تو پچھلے وقت کیویں پہنچ سکدے. پوری توجہ چاہ بھائی، فقیر دی نگری ہے، بولو تے مجلس حسین علیہ السلام. ہوں اتوں حق تو بنتا ہے بھی بندہ کچھ لے کے جاوے. کیوں جی، ایڈی وڈی درگاہ بھی ہوے، پھر ذکر امام حسین علیہ السلام بھی ہوے، پڑھن والے بھی مولا دمدا خان ہوویں، میں گناہگار بھی حاضر ہوواں تہاڈی ضیافت واسطے ذکر دے حوالے نال، تو کچھ لے کے جانا چاہیے. کوئی زندگی وچ صالحات ودھنے چاہیے، کوئی سائیاں دا قرب حاصل ہونا چاہیے. جیڑا بندہ جیڑے کل گناہ کردا رہے، 9,00,000 بادشاہ دے بوئے تے آ کے مجلس سن کے سارا دن ذکر کر سن کے، جے کل وت جا کے وہ گناہ جیڑا کل کر کے اج آیا بیٹھے تے کل وت وی جا کے وہ گناہ کرنا، تو بندہ سمجھے میرا بت مجلس چایا ہے، میری روح مجلس چایا. مہربانی بابا، مہربانی، تھوڑی مدد کرنا، دعا دی مدد کرنا ہے، ہاتھ محتاج نہ ہوئے. زندگی بہت تھوڑی رہ گئی ہے، پرچہ ڈھیر سارا وڈا ہے جڑا حل کرنا ہے. پوری توجہ چاہنا جوانوں. تو اس پور خطر دنیا وچ ہر بندہ ہر بندے دی عزت دا دشمن. کوئی کسی نو عزت وچ نہیں ویکھ رہا، کوئی کسی نو سوکھ وچ نہیں ویکھ رہا، کوئی کسی نو صحت وچ نہیں ویکھ رہا. برادری برادریاں نال لڑی جا رہی ہے، لوگ آپس سے لڑے جا رہے ہیں، سلطنت سلطنت نال لڑدی پئی ہے، ریاست ریاست نال لڑ رہی ہے، ملک ملک نال لڑ رہے ہیں. یاد رکھے آئے، میں ایڈی وڈی نگری وچ حق اور سچ اور باوضو ہو کے آکھ رہا، علم دے سائے ٹھاک رہا، اس پور خطر دنیا چ ہر بندہ تن مارن تے تلے ہوئے ہے. شیعہ دا نشان مٹ جاوے، محب دا نشان مٹ جاوے، ذاکر مٹ جاوین، ماتمی مٹ جاوین، بانی مٹ جاوین، اے سنن والے مٹ جاوین. یاد رکھا ہے، اگر اس وقت کسے دا ہاتھ تواڈے سر تے جیڑا مٹن نہیں پیا دیندا، تو صرف اس کری دا چاہنے جس نے تسا کدی یاد ہی نہیں کیتا ہے. اے ہاتھ محتاج نہ ہوئے امام حسن علیہ السلام دے صدقے. مہربانی جناب، علی ولی اللہ نعرہ حیدری. ایک ہی ہستی، اللہم صلی علی محمد وال محمد، اللہم صلی علی محمد. واہ واہ، بے شک چھپے ہم کرتے ہیں حیدریہ. تو بھائیو یاد رکھنا، مجلس تے فقیر دی در سگا وہ ہے جیڑی 14 دے قرب وچ لے جاوے. اے روزانہ مجلساں کیوں ہیں؟ ساڈی مجلس دا اکو ہی مقصد ہونا چاہیدا ہے، اور اکو ہی مقصد ہے، اور ایک ہی مقصد رہا ہر نماز وچ، ہر دعا وچ، ہر زیارت وچ. وہ مقصد کیا ہے؟ ظہور امام زمانہ. اساں ساری حیات معاشرت روندیاں تے نہیں نہ رانا، اسی کیوں اے مجلساں بپا کر رہے ہیں؟ اے آواز پیچھے نہیں جا رہا،
ਉਹ ਜ਼ਰਾ ਆਸਾਨ ਕਰ ਦੇਣਾ, ਸ਼ਾਇਦ ਉਹ ਡੱਬਾ ਬੰਦ ਹੈ। ਤੁਸੀਂ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਭਾਈਓ, ਸਾਡਾ ਇੱਕ ਮਿਸ਼ਨ ਹੈ, ਸਾਡਾ ਇੱਕ ਮਕਸਦ ਹੈ। ਤੁਸੀਂ ਪਤਾ ਕਿਹੜੀ ਕੌਮ ਹੋ? ਤੁਸੀਂ ਉਹ ਕੌਮ ਹੋ, ਆਪਣਾ ਨਜ਼ਰੀਆ ਯਾਦ ਰੱਖਣਾ ਜਵਾਨ ਨੂੰ, ਤੁਹਾਡਾ ਇਹ ਨਜ਼ਰੀਆ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਪੂਰੀ ਦੁਨੀਆ 'ਤੇ ਹਕੂਮਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ। ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਇੱਥੇ ਕੌਮ ਬੋਲਦੀ ਹੈ, ਇੱਥੇ ਮਜਮਾ ਨਹੀਂ ਬੋਲਦਾ। ਨਜ਼ਰੀਆ ਤੁਹਾਡਾ ਕਿ ਨਜ਼ਰੀਆ ਤੁਹਾਡਾ ਇਹ ਕਿ ਸਾਡੇ ਇਮਾਮ ਜਿਹੜੇ ਪਰਦਾ ਗੈਬਤ 'ਚ, ਸਾਡੇ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਜਦੋਂ ਜਲਵਾ ਗਰ ਹੋਣਾ ਹੈ ਤਾਂ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ, ਜਿਸ ਦੇ ਖਾਸ 313 ਹੋਸੈਨ ਅਤੇ ਬਾਕੀ ਲਸ਼ਕਰ 'ਚ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਵੀ ਹੋਸੋ ਅਤੇ ਮੈਂ ਵੀ ਹੋਸਾਂ, ਤੋ ਜ਼ਮਾਨੇ ਨਾਲ ਲੜ ਕੇ, ਤਮਾਮ ਤਾਗੂਤੀ ਔਰ ਸ਼ੈਤਾਨੀ ਤਾਕਤਾਂ ਨਾਲ ਲੜ ਕੇ ਤੁਸੀਂ ਜੱਗ 'ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰਨਾ ਹੈ। ਕੋਈ ਸਾਡੇ 'ਤੇ ਸਵਾਲ ਨਾ ਕਰੇ। ਔਰ ਬੰਦੇ ਹੈਰਾਨ ਨੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਿ ਇਤਨੀ ਅਜ਼ਾਦਾਰੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ, ਜੇਠ ਹਾੜ ਦੇ ਦਿਹਾੜਿਆਂ ਵਿੱਚ ਵੀ ਮੁਮਿਨ ਘਰ ਨਹੀਂ ਬੈਠੇ, ਜਿਵੇਂ ਗਰਮੀ ਵੱਧਦੀ ਰਹੀ ਹੈ ਇਹਨਾਂ ਦਾ ਇਸ਼ਕ ਵੱਧਦਾ ਰਹੀ ਹੈ। ਵਾਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤਾਂ ਹੈਰਾਨ ਹੈ ਦੁਨੀਆ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਚਾਰ ਬੰਦੇ ਕਿਸੇ ਜਾਤ ਇਸ ਮੌਸਮ ਵਿੱਚ ਰਲ ਕੇ ਨਹੀਂ ਪਏ ਬਹਿ ਸਕਦੇ। ਗਰਮੀ ਇਤਨੀ ਹੈ ਭਾਈਓ, ਬਿਜਲੀ ਹੈ ਤਾਂ ਵੀ ਜ਼ਿਕਰ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਬਿਜਲੀ ਨਹੀਂ ਅੱਜ ਤੇ ਕਿਸੇ ਪੁੱਛੀਏ ਨਹੀਂ ਵੀ ਕਾਲੀਨ ਵੀ ਛਾਈ ਜੇ ਮੈਂ ਮਜਲਿਸ 'ਤੇ ਆਵਾਂ, ਅੱਜ ਤੇ ਕਿਸੇ ਪੁੱਛਿਆ ਨਹੀਂ ਫਲਾਂ ਲੰਗਰ ਪਕਾਇਆ ਜੋ ਮੈਂ ਮਜਲਿਸ 'ਤੇ ਆਵਾਂ। ਲੋਕ ਆ ਗਏ, ਜੋ ਨਸੀਬ ਦਾ ਖਾ ਲਿਆ, ਜੋ ਨਸੀਬ ਦਾ ਪੀ ਲਿਆ, ਜਿੱਥੇ ਦਿਲ ਕੀਤਾ ਬਹਿ ਗਿਆ। ਛੋਟੇ ਤੋਂ ਛੋਟੇ ਕਸਬੇ 'ਚ ਵੀ ਅਗਰ ਵਸੀਮੋ ਲੱਬਾਸ ਗਿਆ ਤੋ ਹਜ਼ਾਰਾਂ ਦਾ ਮਜਮਾ, ਮੈਂ ਦੁਨੀਆ 'ਚ ਗਿਆ ਤੋ ਹਜ਼ਾਰਾਂ ਦਾ ਮਜਮਾ। ਭਾਈਓ ਜ਼ਮਾਨੇ ਸਮਝ ਨਹੀਂ ਆ ਰਹੀ, ਬੱਚੇ ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਅਜ਼ੀਜ਼ ਨਾਲ ਰਲਾ ਕੇ ਇਹ ਰੋਜ਼ ਮਜਲਸਾਂ 'ਚ ਕਿਉਂ ਜਾ ਰਹੇ ਨੇ? ਸਾਡਾ ਨਜ਼ਰੀਆ ਹੈ ਜ਼ਹੂਰ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ, ਅਤੇ ਅਸੀਂ ਮਜਲਸਾਂ 'ਚ ਵਹਿੰਦੀਆਂ ਰਹਿਣਾ ਕਿਉਂ? ਜਦ ਤੱਕ ਅਦਾਲਤ ਫੈਸਲਾ ਨਾ ਸੁਣਾ ਦੇਵੇ, ਮੁਦਈ ਘਰ ਨਹੀਂ ਬਾ। ਸਾਡਾ 72 ਮਾਰਿਆ ਨੇ, ਅਸੀਂ ਘਰ ਬਹਿ ਜਾਵੀਏ? ਅਲੀ ਮਰਹਬਾ, ਹੈਦਰੀ ਅਲੀ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ। ਅਲ ਅਜਲ, ਅਲ ਅਜਲ, ਸਭ ਬੋਲੋ ਅਲ ਅਜਲ, ਅਲ ਅਜਲ, ਅਲ ਅਜਲ, ਅਲ ਅਜਲ, ਅਲ ਅਜਲ, ਅਲ ਅਜਲ, ਤਵੱਜੋ ਚਾਨਣ ਨਿਆਜ ਹੁਸੈਨ, ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲਾ, ਬੇਸ਼ੁਕ ਮਰਹਬਾ ਜੀ। ਤੋ ਨਜ਼ਰੀਆ ਦੁਨੀਆ 'ਤੇ ਹਕੂਮਤ ਕਰਨ ਦਾ, ਤੋ ਜਵਾਨੋ ਤੁਸੀਂ ਕੰਮ ਕਰੋ, ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਮੌਲਾ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਾਇਮ ਕਰੋ। ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਫਰਮਾਵੇ। ਤੁਸੀਂ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਔਖੇ ਹੋ ਲਵੋ, ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਵਾਸਤੇ ਜੀਣਾ, ਰਿਜ਼ਕ ਸਾਈਆਂ ਤਾਂ ਕਰਨਾ ਹੀ ਕਰਨਾ। ਤੇਰੇ ਬਿਮਾਰਾਂ ਨੂੰ ਸ਼ਿਫਾ ਮੌਲਾ ਦੇ ਦਰ ਤੋਂ ਤੁਸੀਂ ਸਮਝਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਦੇ ਨਹੀਂ ਨਾ, ਤੁਸੀਂ ਦੁਆਵਾਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ, ਤੁਸੀਂ ਤਾਰੀਖਾਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ, ਤੁਸੀਂ ਵੇਖਦੇ ਨਹੀਂ ਕਿ ਮੌਲਾ ਤੜਪ ਕਿਤਨਾ ਰਹੇ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ, ਅਤੇ ਜਿਹਨਾਂ ਦੱਸਣਾ ਹੈ ਉਹ ਖਿਆਨਤ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਉਹ ਦੱਸ ਵੀ ਨਹੀਂ ਰਹੇ, ਅਤੇ ਜਿਹੜੇ ਦੱਸ ਸਕਦੇ ਨੂੰ ਨਾਂਦੇ ਅੱਗੇ ਤੁਸੀਂ ਨੌ ਪੇ ਬਾਂਧੇ। ਢੇਰ ਸਾਰੇ ਮਾਮਲਾਤ ਖਰਾਬ ਹੈ। ਤੋ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਾਵਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਸਿਰਫ ਨਾਮ ਚਾਹਵਾਂ, ਮੈਂ ਹਰ ਵਕਤ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਜ਼ਹੂਰ ਦੀ ਤਸਬੀਹ ਪੜ੍ਹਾਂ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ। ਤੋ ਜਵਾਨੋ ਤੁਸੀਂ ਵੀ ਜੋ ਦੁਨੀਆ ਵਾਸਤੇ ਜੀਣਾ, ਹਾਜੀ ਲਿਆ, ਬਿਮਾਰਨ ਸ਼ਿਫਾ ਮਿਲਸੀ, ਤੇਰੇ ਮਰੀਜ਼ਨ ਸ਼ਿਫਾ ਹੋਣੀ ਹੋਣੀ ਹੈ, ਮਰਹੂਮੀਨ ਦੇ ਬੁਲੰਦੀ ਦਰਜਾਤ ਹੋਣੇ ਹੀ ਹੋਣੇ ਨੇ। ਜ਼ਿੰਦਗੀ ਇਸੇ ਨਿਜ਼ਾਮ ਨਾਲ ਹੀ ਚੱਲਣੀ ਹੈ, ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਬਲਕਿ ਸਕੂਨ ਆ ਜਾਣਾ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ। ਤੋ ਕੁਛ ਕਰਕੇ ਆਪਣੇ ਵਕਤ ਦੇ ਇਮਾਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰੋ। ਅੱਛਾ ਹੁਣ ਮੌਲਾ ਦੱਸਾਂ ਕਿਤਨਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ। ਮੌਲਾ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਮੇਰਾ ਸ਼ੀਆ ਮੇਰੀ ਰਈਅਤ ਦਾ ਬੰਦਾ, ਅਗਰ ਮੇਰਾ ਹੱਥ ਤੇਰੇ ਸਿਰ 'ਤੇ ਨਾ ਹੋਵੇ, ਦੁਨੀਆ ਤੇਰਾ ਨਿਸ਼ਾਨ ਮਿਟਾ ਦੇਵੇ। ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਪੱਕੀਆਂ ਫਸਲਾਂ ਕਣਕਾਂ ਪੱਕੀਆਂ ਰਹੀਆਂ ਤੇ ਉੱਤੇ ਮੀਂਹ ਵਸਦੇ ਰਹਿਣ ਤੇ ਬੰਦੇ ਵੇਹਦੇ ਰਹਿਣ, ਇਹਦੇ ਲੱਗਦਾ ਕੋਈ ਵੱਲ ਗੱਲ ਰਹੀ ਹੈ ਜਾਂ ਇਹਦੇ ਵੀ ਉਹ ਹਾਲ ਆਈ, ਉਹ ਗੱਲ ਆਈ ਸਹੀ। ਤੋ ਕਿਸੇ ਮੋਮਿਨ ਨੇ ਆਪਣੀ ਤਾਕਤ ਨੂੰ ਅਜ਼ਮਾਇਆ ਹੀ ਨਹੀਂ। ਹਾਏ ਹਾਂ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਹੀ ਭਾਈਓ, ਕਿਸੇ ਆਪਣੀ ਤਾਕਤ ਨੂੰ ਅਜ਼ਮਾਇਆ ਹੀ ਨਹੀਂ। ਯਾਦ ਰੱਖਿਆ ਇਹ ਇਮਾਮ ਅਸਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ 12 ਵਿੱਚ ਵੀ ਅਫਜ਼ਲ ਹਨ। ਇਹਦੀ ਦਲੀਲ ਕਿਆ ਹੈ? 11 ਦਾ ਨਾਂ ਆਵੇ ਤਾਂ ਮੋਮਿਨ ਬੈਠਾ ਰਹਿੰਦਾ ਹੈ, 12ਵੇਂ ਦਾ ਨਾਂ ਆਵੇ ਤਾਂ ਇਸਤਕਬਾਲ ਵਿੱਚ ਖੜਾ ਹੋਇਆ।
تو جڑے یاد رکھے پچھلے اماماں دے جڑے نوکر گزرے ن یار انہاں تے صرف اپنے امام دا نام چاہ کے بدلاں دی بات نہیں کر رہا، انہاں سمندراں دے رخ موڑ دیتے ن۔ تو کسے مومن اپنی طاقت نو ازمائی نہیں، تہاڈا رب تاں ہو سی۔ اچھا رابطے واسطے کرنا کی چاہیے ہے، وہ بھی میں تہانوں دس دیواں۔ اس ذریعے والے دا بادشاہاں دے جس زندگی ہیں جس نوعیت تے گزار گئے، جو میدان صاف کردے رہن، جو جو انہاں دی تبلیغات آئی، او کروڑویں ذرے دا ایک چھوٹا جہا ذرہ میں تہاڈے حوالے کر کے جا رہا۔ کرنا کی ہے؟ امام اثر علیہ السلام دے قرب واسطے کرنا۔ سب تو پہلے کوشش کرو کہ اخلاقیات نو سب تو بہتر بناؤ۔ مومن دی، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا، مومن دی جیڑی چیز بھاری میزان تلنی ہے نا، ہو سکتا ہے نماز منہ تے مار دیتی جاوین۔ پتہ نہیں تو میں انج پڑھی ہے یا نہیں، جی وہ چاہتا ہے ہو سکتا ہے روزے منہ تے مار دیتے جاویں، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مومن دا جڑا اخلاق ہے، اچھا بولنا، اچھا بول، جس تے کوئی خرچہ ہے ہی نہیں۔ میں بڑے بڑے ایسے بندے کچھ ویکن بھی جڑے عام جنان گھر وچ ماں پیو نال بھی بولن دی تمیز نہیں، او فیس بک دے اوتے وہی لکھ رہے ہو سن جزاک اللہ تے ماشاءاللہ تے تھینکس تے فلاں تے فلاں، صبح اے دعا پڑھو، شام نو اے دعا۔ بھائیو جس امام دے تسی نوکر ہو نا، او پریکٹیکل منگدا ہے۔ اور میں تو ان حقائق دس رہا، اخلاقیات ماں باپ نال بہترین خلق نال پیش آنا، اے تیری عظیم عادت بھی ہو سی، حسن اخلاق دی ملندی بھی ہو سی، تو امام اثر علیہ السلام راضی ہو سن۔ میری مرضی ہے میں بادشاہ دی ذریعے نو گواہ بنا کے میں اعلان کر جاواں شاہ کوٹ دے اندر، تاکہ مولا دی کچاری وچ بری ذمہ ہو جاواں۔ جیڈا مرضی علی ولی اللہ پڑھ لے تے کعبے دی کاتھ نال دفن ہو جا، جیڈا ماں تے پیو دا گستاخ ہے نہ اس دی حضور دی کچاری جا، نہ بارہویں دے لشکر جا۔ تو جیڑے نعرے مار لے جو مر حضور جدو فرما دیتا، پھر تیری میری کیا وقات رہ گئی۔ جیڑا مومن دا حق کھادی بیٹھا ہے، نہ حق قبضہ کیتی پی ہے، اس دا کوئی حق نہیں۔ انہاں دی کچاری تو کوڑے آندے ہی نہیں۔ ہائے ہائے ہائے، بولو بھائیو، جس نے بھی دھی دا حق کھادا، ماشاءاللہ حق نو ہی تو رو رہے ہو، تو جی اپنی دھیاں دا کھا گیا، اپنے بھی راد تو حق کھا کے بیٹھے ہیں، تو دھوکہ کس نو دے رہے ہیں؟ تو جس دین دے دائرے دے اندر تو اور میں سا لے رہے ہیں، اس دین ہی تا ایمان سارے ہیں تو وڈی بلندی ہے، اور ایمان دی کمزوری دے تقاضے ہون دن کہ کل ایمان پیر بھی ہووے۔ میرے بھائیو یاد رکھنا، اگر مومن دے اخلاقیات اچھن، تین بولن دی تمیز ہے، حسن اخلاق تیرا اچھا ہے، تو تیری سب تو زیادہ وزنی چیز جیڑی تلسی اذان ہو جاوے، پھر اس دے بعد میں تھوڑے جی مزید گفتگو کر دے سا، اور ایک جملہ مصائب دا۔ صلوات، اللہم صلی علی محمد و آل محمد و عجل ولی کل فرج۔ اللہم صلی علی محمد و آل محمد جل جلالہ ربی جل جلالہ ربی جل جلالہ ربی جل جلالہ ربی وحدہ لا شریک لہ۔ وحدہ لا شریک لہ۔ اللہم صلی علی محمد و آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہم صلی علی محمد و آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اشہدو ان علی ولی اللہ، اشہدو ان علی حجت اللہ، و اولادہ المعصومین حجت اللہ،
حي على الصلاة، حي على الصلاة. حي على الفلاح، حي على الفلاح، حي على خير الأمل، حي على خير الأمل. جل جلاله ربي، جل جلاله ربي. لا إله إلا الله، لا إله إلا الله، اللهم صل على محمد وعلى محمد. لا إله إلا الله، محمد رسول الله، علي ولي الله، وصي رسول الله وخليفته بلا. توجہ چاہنا بھائیو نیاز حسین، تو وقت دے امام علیہ السلام نال رابطہ انسان دا قائم ہو سی، تو رابطہ کیویں قائم ہو سی؟ ایک تو کوشش کرو اخلاقیات نوں آپس اپنی کمپنی وچ، اپنے دوستاں وچ، اپنے گھر وچ کوشش کرو کہ اچھے طریقے نال بولیا جائے. چلو زیادہ اچھے طریقے نال نہیں بول سکدا تے جس دا حق کے حق تا نہ رکھ. جے ماں دے سامنے جی بندی ہے تا کر، بڑے بھرا دے سامنے بندی ہے تا کر، تو کسے دا حق نہ رکھو بھائیو. اس دے بعد 24 گھنٹے جواناں واسطے دو چار ٹپس دیندا پیاں. اس دے بعد کوشش کرو کہ 24 گھنٹے باوضو رہو. واجبات کوئی بھی ہیں اس نو قضا نہ کرو. کوئی بھی تواڈے واجبات ہیں اس نو قضا نہ کرو بالکل. اور والدین واسطے اگر میرے تو پوچھے ماں باپ اولاد نو بہترین تحفہ کیا دے سکدے ہیں، میں ویکھیا بندیاں مربے مربے زمیناں نہ کرائیاں تحفے چ اولاد دے. دو دو کروڑ دی کار دتی ہے، جیپ دتی ہے اولاد نو، کوٹھی دتی ہے. آ میں تن دسا ماں پیو سارے تو وڈا پیو دا کیڑا تحفہ اولاد واسطے؟ وہ مردی ویری پوتر نو آکھے بھائی میں اللہ دا کوئی ادھار نہیں دینا. ہائے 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 ہائے، نہیں تے سر تے چڑھتے ہی جا رہے ہیں نا، سر تے ادھار تے چڑھتے ہی جا رہے. وڈے پوتر تے واجب ہے، آپ پڑھے پچھو بھیجے بھائیو، کوشش کرے. اگر پیسہ آئی تے پیو حاج نہیں کیتا تو بیٹے تے واجب ہے آپ کرے یا کسی نے کراوے پچھو حاج پہنچاوے. پیسے ہن تے پیو زکات نہیں دیتی آپ حساب کرے پچھو پہنچاوے. پیسے ہن تے کسی دا حصہ نہیں دیتا پچھو حساب کرے تے دیوے. ہر شے پچھو جا سکدی ہے، بس دعا کرے انشاءاللہ علی قضا نہ ہو جائے. ہائے ہائے، علی قضا ہو گیا تو کون بھیجے سی؟ تو بھائیو تعلیمات محمد و اہل بیت محمد علیہ السلام نال تسی اپنا وقت گزارو، رابطہ بہت ضروری ہے. جدو سائیاں نال رابطہ ہو سی نا تو بھاویں جیڈا وڈا دشمن سامنے ہو سی تہاڈی طاقت نہ پہنچی. رابطے والے بے حساب ایسے لوگ ہیں جڑے رابطے والے نو، رابطے والے دا ہی روزہ بندا ہے. منافق دا ڈیوا نہیں بلدا، جیڑا 14 تو دور جاوے اس دا ڈیوا بلیا ہی نہیں آئی تائی. ڈیوا جدو میں بلیا ہے فقیر دا بلیا ہے، فقر آلے دا بلیا ہے، جس دی طریقہ 14 آلی ہے اس دا بلیا ہے. تو مثلا رابطے دی ایک تو ان تصویر وکھا دے، وہاں امیر مختار سکفی کھلوتا ہے دربار اچ، ہتھا چھت کڑیاں پیرنچ چھ بیڑیاں تے گالی تاو کے تے ابن زیاد وے کے پی آدھے. اس دا نام درو گیا کہ اس دا نام امیر مختار سکفی آدھے. اچھا امیر مختار تو ہیں؟ مختار فرمائے ہاں مختار میں ہاں. یاد رکھنا پوری سلطنت دا گورنر سامنے دار الامارت قبضہ ہے، 900 قاتل دربار اج موجود ہے تے سامنے علی دسی ہے بظاہر تھا چتکڑیاں پیرچ بیڑیاں گل لے. تو میرا بڑا سوکھا ہے 900,000 بادشاہ تے کھلو کے فضائل پڑھ لینا تے تہاڈا سن لینا. میں پتہ میں جس دا فضائل پڑھن آیا تسی اس دا سنن آئیو. مختار اتھے پہ پڑھ دے جتھے نام علی کوئی چاہوے تا انجام موت ہے. اسا کہتے ہیں سر جھکا کے سلام کیوں نہیں کیتا، بھاوے کمزور رہی تڑپ کے پیادے سر سوائے علی دے غیر دے کو جھکن دا آدھی نہیں. اے ہاتھ محتاج نہ ہوئے شاہ نجف دا صدقہ، اے سر سوائے در علی دے اے رابطہ بول رہے ہیں. جزاک اللہ. علی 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 بے شک کل ایمان حیدری.
دونوں ہاتھ بلند کر کے اونچا بول کے پنجا کھول کے نعرہ جزاک اللہ. مولا زندگی دراز فرمائے. رابطہ وہ حجر بن ادے رابطہ بول رہے, میسم میں تمار رابطہ بول رہے, حبیب نے مظاہر الاسدی رابطہ بول رہے, سرکار مختار دگلی بات کرن تو پہلے سرکار میسم میں تمار نو اجاز آئی, ہوا وچ پتہ کر لین دین کون کس جات مر گیا. جی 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 جی, ہوا دے وچوں انہاں نوں کوئی ایسے سگنل آندے ہن, ایسا کوئی رابطہ ہی انہاں دا, یعنی کہ بندے نوں ویکھ کے دس چھڑیندے ہن فلاں سال فلاں مہینہ تیری موت. یہ جنہاں محنت کیتی ہے, جنہاں اپنے آپ نوں ماریا ہے, جنہاں اپنے خواہش نفس تے جنہاں قابو کیتا ہے, جنہاں شیطان دے منہ تے ماریے تے رحمان دے دروازے جڑے آئے, جڑے شاہ نجف دے در تے جھکن, انہاں زندگی ویکھی کس معیار تے گزاری ہے, تو بھی مردے زندہ کر سکنا ہے, بس اپنے آپ نوں پہچانن دی تن دے رے خود ہی سمجھ آوے سی. پوری توجہ چاہنا, میسم میں تمار بندے نوں ویکھ کے دس دن فلاں سال فلاں مہینہ فلاں علاقہ فلاں حادثہ تیری موت, فلاں علاقہ فلاں مہینہ فلاں حادثہ تیری موت. کوفہ دے بازار وچ رش رائی کھلوتے ہیں تے بندے پہ گو مردن جیندے ہیں, بے خبراں جو سچیاں پیاں ملدی ہیں. فلاں علاقہ فلاں سال تیری موت, فلاں علاقہ فلاں مہینہ فلاں ضرب تیری موت. پوری توجہ چاہنا, یکدم کنڈ پچھوں حبیب بن مظاہر الاسدی دا گزر ہویا, میسم دی کنڈ تے اترا کے فرمیندن میری بھی سن, کوفہ دا چوک کھجور دا درخت. کیا بات ہے, حتم اوتاد نہ ہوئے کسے دا, اے رابطہ بول رہے ہیں. کوفہ دا شہر, کوفہ دا چوک, کھجور دا درخت, ہاتھ کٹی سن, پیر کٹی سن, زبان کٹی سی, جور محبت علی. ہن لوگ جڑے پہلے پریشان ہیں انہاں کے شکر میسم کسے تن وی ٹھلیا, کسے تیرے نال بھی گل کیتی, حبیب ٹرے میسم پیچھے ٹریا, ہاتھ نپ کے وکھرا لے گیا, آدھے میسم پہ آدھے, اے حبیب نے مظاہر الاسدی ذرا دس تے صحیح, میں تو اتنے سال امیر المومنین دی خدمت کیتی ہے, وات جا کدے پائیے تے تساں. حبیب پہ آدھے, میں دو ویری شبیر دی جوتی صاف کیتی ہے. مولا تواری زندگی دراز فرما, جوانیاں نصیب ہون بھائی, حیدری امیر مختار سخفی کھلوتا ہے بھرے دربار وچ, اسا کہ میں اج تن قتل کرنا ہے, میں روزانہ کوفہ دے اندر علی دے شیعہ نو ماردا, قتل کرن تو بعد انہاں دا خون ایک جام وچ بھردا, اس وچ اپنا عکس ویدا, پھر میں ناشتہ کردا. یہ تاریخ دے لفظ ہیں. تو میں تن ہنے قتل کرنا ہے, مختار فرمیندن سب کچھ کر سکنا ہے, اے جڑی قتل والی گل ہے نا, اے کوئی نہیں. اس کے کیوں نہیں, دار المہرا میرا, کوفہ میرا, دربار میرا, تاج میرا, آرڈر میرا, ہواری میرے, درباری میرے, فوجی میرے, تلواری میریاں, آرڈر میرا, حکومت میری, ایک پیر بیڑیا لگا ودھا کے پیدا ہے, ہر شے تیری, نجف والا میرا. ہائے ہائے ہائے, آہا, اے ہاتھ محتاج نہ ہو میں, مرحبا. شاہ نجف میرا, بے شک, مرحبا جی, مرحبا جی, شاہ نجف میرا. اسا کیا مختار اتھے جیڑا بھی آئے کچھ نہ کچھ گھبرایا ہے, تو گھبرا ہی نہیں رہا, گوشت تیرا بھی قید کھا گئی ہے, ساڑے ظلم و ستم تیرے گوشت چو ہڈیاں نظر آ رہی ہیں. مختار پیدا, قتل ہون علی گل کوئی نہیں, باقی ظلم تو جتنے کر لے. اس وقت ظالم نے ایک چھڑی ماری ہے, سرکار امیر مختار دی اکھ تے لگی اور ایک اکھ ضائع ہو گئی, تو جب اکھ ضائع ہوئی تو مختار پیدا, سچائی علی. واہ بھائی واہ, کیا بات ہے, آنکھی چو خون نکل رہے پیدا, سچائی میرا امام جی نے فرمایا ابھی تیرے نال ایک کم بھی ہو سی, دن ہون تو بالکل پک لگ گیا میں نہیں مرنا. آئے آئے آئے, میں یار بھی کھائے معرفت دا, ہون تو یقین ہو گیا ہے.
ਹੈਦਰੀ ਉਹ ਮੁਖਤਾਰ ਮੈਂ ਭਰੇ ਦਰਬਾਰ ਤੈਨ ਕਤਲ ਕਰਨ ਵਾਲਾ ਗੱਲ ਕਿਹੜੀ ਜਿਹੜੀ ਤੈਨੂੰ ਝੁਕਣ ਨਹੀਂ ਪੈ ਦਿੰਦੀ ਅਮੀਰੇ ਮੁਖਤਾਰ ਸਖਵੀ ਯਾਦ ਹੈ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਚ ਹਮ ਬੱਚਿਆਂ ਦੇ ਰੱਲੇ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਿਨੀਨ ਦਾ ਗੁਜ਼ਰ ਹੋਇਆ ਮੀਸਾ ਮੇ ਤਬਾਰ ਵੀ ਡਾਲਹਾ ਮਿੱਟੀ ਤੂੰ ਖੇਡਦੇ ਹੋ ਮੈਂ ਚਾਇਆ ਤੇ ਮੇਰਾ ਮੂੰਹ ਚੁੰਮਿਆ ਤੇ ਸਹਾਬੀਆਂ ਪੁੱਛਿਆ ਯਾ ਅਲੀ ਇਸ ਬੱਚੇ ਨਾਲ ਇਤਨਾ ਪਿਆਰ ਕੋਏ ਤੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਰਕੇ ਮੈਨ ਪਿਆ ਦਿਆ ਯਾਦ ਰੱਖਿਆ ਇਸ ਦਾ ਨਾਂ ਅਮੀਰ ਮੁਖਤਾਰ ਹੈ ਇਹ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ ਇਹ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਫਰਮਾਇਆ 380,000 ਦੁਸ਼ਮਣ ਸ਼ਬੀਰ ਕਤਲ ਕਰਕੇ ਕੂਫੇ ਦਾ ਵੱਤ ਇਹ ਬੱਚਾ ਗਵਰਨਰ ਬਣ ਸੀ ਉਹ ਬੇਗੈਰਤ ਮਾਰਿਆ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਮੌਤ ਪਹਿਲੇ ਆ ਗਈ ਹੈ ਮਾਰਿਆ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੈਦਰੀ ਮਾਲਿਕ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ ਹੈਦਰੀ ਸੈਯਦ ਜ਼ਾਕਿਰੀਨ ਪੀਰ ਸੈਯਦ ਮੁਸ਼ਤਾਕ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਅੱਲਾ ਨਾਲ ਔਲਾਦ ਅਹਬਾਬ ਦੇ ਵਸਦਿਆਂ ਰੱਖੇ ਬਸ ਹੁਣ ਮੈਂਬਰ ਬਾਬਾ ਜੀ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰੂੰ ਜੁਮਲਾ ਮੁਕੰਮਲ ਸੁਣ ਲਿਵਿਆ ਹੈ ਤੋਰ ਇਹ ਰਾਬਤਾ ਬੋਲ ਰਿਹਾ ਅੰਦਰ ਉਸ ਆਖਿਆ ਮੈਂ ਗਵਰਨਰ ਹਾਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸਜ਼ਾ ਦੇਸਾਂ ਤੂੰ ਮੈਨੂੰ ਸਲਾਮ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੂੰ ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਅਮੀਰ ਸ਼ਾਮ ਨੂੰ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਬੋਲਾ ਮਿਸਲ ਸ਼ੇਰ ਗਰਜ ਕਰ ਵੋ ਨੇਕ ਨਾਮ ਤੂੰ ਕਿਆ ਹੈ ਔਰ ਕਿਆ ਹੈ ਤੇਰਾ ਵੋ ਅਮੀਰ ਸ਼ਾਮ ਮੁਖਤਾਰਾ ਦਿਨ ਤੂੰ ਵੀ ਨਮਕ ਹਰਾਮ ਹੈ ਹਾਏ ਹਾਏ ਦਿਲ ਕਰੇ ਤਾਂ ਬੋਲਣਾ ਹੈ ਸਾਈ ਅਜਰ ਦੇ ਸੀ ਜਿਹਦੀ ਦਰਗਾਹ ਬੈਠੇ ਤੂੰ ਵੀ ਨਮਕ ਹਰਾਮ ਹੈ ਵੋ ਵੀ ਨਮਕ ਹਰਾਮ ਔਰ ਤੂੰ ਖੁਸ਼ ਹੈ ਕੈਦ ਮੇ ਮਰੇ ਤਰਛ ਹੈ ਅਨਾਮ ਉਹ ਆਦਾ ਮੈਂ ਗਵਰਨਰ ਹਾਂ ਮੁਖਤਾਰ ਆਦੇ ਤੇਰੀ ਗਵਰਨਰੀ ਸੇ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਜਵਾਬੀ ਹੂੰ ਤੂੰ ਨੁਤਫਾ ਹਰਾਮ ਹੈ ਮੈਂ ਬੂਤ ਔਰ ਆਬੀ ਹੂੰ ਇਹ ਹੱਥ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ ਮਾਇਆ ਮੈਂ ਕਿਵੇਂ ਝੁਕਾਂ ਮੈਂ ਪਹਿਲਾ ਕਦਮ ਤੇਰੇ ਦਰਬਾਰ ਚ ਰੱਖਾ ਹੈ ਸ਼ੀਆਂ ਦਾ ਪੀਰ ਸ਼ਾਹ ਨਜਫ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੇਰੀ ਕੰਡ ਦੇ ਨਾਲ ਆਏ ਮੇਰੀ ਕੰਡ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪਿਆ ਦਿਨ ਮੁਖਤਾਰ ਘਬਰਾਵੀ ਨਾ ਭਰੇ ਦਰਬਾਰ ਤੇਰਾ ਵਾਲ ਤਰੁੱਟ ਜਾਵੇ ਮੈਂ ਨਿਮਰਾਨ ਦਾ ਚੰਨ ਹੀ ਨਾ ਆਖੇ ਇਹ ਰਾਬਤਾ ਨੇ ਵਾਹਵਾ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਫਰਮਾ ਔਰ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਦੇ ਗਿਰਬਾਨ ਜਦ ਪਾ ਕੇ ਮੁਖਤਾਰ ਫਰਮਾਇਆ ਬਦਲਾ ਖੂਨੇ ਸ਼ਬੀਰ ਕਾ ਇਸੀ ਤਖਤ ਪੇ ਲੇਂਗੇ ਬਦਲਾ ਖੂਨੇ ਸ਼ਬੀਰ ਇਸੀ ਤਖਤ ਪੇ ਲੇਂਗੇ ਜ਼ੈਨਬ ਕੀ ਅਸੀਰੀ ਕੇ ਯਹੀ ਉਕਦੇ ਖੁਲੇਂਗੇ ਭਲਾ ਹਾਏ ਕਰਨ ਵਾਲਿਓ ਰੁੱਤ ਬਦਲੀ ਮੁਖਤਾਰ ਤਖਤ ਤੇ ਆਇਆ ਐਲਾਨ ਹੋ ਗਏ ਕਾਤਲਾਨ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਵਾਸਤੇ ਜਿੱਥੇ ਕੋਈ ਇਤਲਾਹ ਖਬਰ ਦੇਵੇ ਕਾਤਿਲ ਗ੍ਰਿਫਤਾਰ ਹੋ ਕੇ ਆ ਰਹੇ ਨੇ ਕਿਸੇ ਦੇ ਹੱਥ ਕੱਟੀ ਰਹੇ ਨੇ ਕਿਸੇ ਦੀ ਜ਼ਬਾਨ ਕੱਟੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਕਿਸੇ ਨੂੰ ਅੱਗ ਔਰ ਲੋਹੇ ਦਾ ਮਜ਼ਾ ਚਖਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਤੋ ਹਰ ਕਾਤਿਲ ਆਇਆ ਜਦੋਂ ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਨੂੰ ਨੱਪ ਕੇ ਲਿਆ ਹੈ ਨਾ ਬੇਸ਼ੁਮਾਰ ਲਾਨਤ ਹੋਵੇ ਇਸ ਮਲਾਉਣ 'ਤੇ ਇਸ ਦੇ ਘਰ ਅਮੀਰ ਮੁਖਤਾਰ ਦੀ ਰਜ਼ਾਈ ਭੈਣ ਆਈ ਇਸ ਦੇ 18 ਸਾਲਾ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਵੀ ਮੁਖਤਾਰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰਵਾ ਕੇ ਦਰਬਾਰ ਬੁਲਾਇਆ ਪਿੱਛੋਂ ਭੈਣ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਬਈ ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਤੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਮੁਖਤਾਰ ਭਿਰਾ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰਵਾ ਲਏ ਬੁਰਕਾ ਪਾ ਕੇ ਦੌੜੀ ਦੀਵਾਰ ਦੇ ਨਾਲ ਖਲਿਆ ਨੇ ਦੋਵੇਂ ਮਲਾਉਣ ਮੁਖਤਾਰ ਤਖ਼ਤ ਹੀ ਆਈ ਮੁਖਤਾਰ ਰੋ ਰਹੀ ਆਈ ਭੈਣ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਬਈ ਹੁਣੇ ਤਬਰੀ ਵੈਸੀ 18 ਸਾਲਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਵੀ ਤੇ ਮੇਰਾ ਸ਼ੋਹਰ ਵੀ ਬੁਰਕਾ ਪਾਇਆ ਭਜਦੀ ਹੋਈ ਦਰਬਾਰ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਆਈਏ ਸਾਹਮਣੇ ਮੁਖਤਾਰ ਵੇਖ ਰਿਹਾ ਭੈਣ ਆ ਰਹੀ ਹੈ
بہن نو آدے ویک رن مختار دربانہ گرو کیا ہے پیا دی راہ چھوڑو میں مختار دی بہن ہاں جدہ بہن دا نام آیا نا مکدی سے لفظ تے مجلس دوڑی تاک چھوڑ کے مختار بہن دے برکے چھت پا کے زمین تے سٹی اس تے تماچا مار کے پیا دے میری بہنوں میں آتا شام ٹور گئی ہوں میں جتنی توفیق ہے یہ رول میں مظلوم کربلا تو میری بہنوں میں آ تیرے ہتھا میں ترسیا واہ واہ جتنی توفیق ہے ہائی دی توفیق ہے کر ضرور امام حسین تے تو میری بہنوں میں آ تیری قبر شام دے رات بن گئی ہوے ہا آج میں تیرا بھرا تو میری بہنوں میں آ تے علی دی ادھیاں انہاں بازاراں چ چادراں نہ منگدیا رہی ہو کئی سو تیرے ویڑے وچ کنیز آ تو چاویں آ تے ایک ایک چادر تے بھیج ہی سکدی ہے اگلا لفظ آکھا جویں تسی تسے بیٹھے ہو نا تے تو ان بہن بھرا دا عشق اٹھین نہیں پیا دیندا میرا دل آ دے زری چ دعا سی مختار تماچا مار کے آ دے کچھ نہ کریاں تسیاں جو ان پانی تا پلائے جا بلا یار تیری ہائے مولا قبول فرماوے او کلی نائی ہن دے نال بھر جائیاں وی واہ واہ او تنہا نائی ہن دے نال علی اکبر دی ماں علی اصغر دی ماں ہائے تے کر سکنے مظلوم کربلا دے غم دت بن کے پیا دی مختار عمر ابن سعد تیرے سامنے کھلوتا ہے جو دل لئی اس نو سزا دے اس دے ٹکڑے کر دے ٹک ہاں ہاں اس دے ٹکڑے کر دے مولا معرفت سلامت رکھے پر میرا 18 سالاں دا جوان پترے بسم اللہ باب جی میرا 18 سالاں دا جوان پترے میرے پتر نو کچھ نہ آگ اندی مس پہ لان دیئے میں ان سیرے پاونے بہنا نو اندے سیریاں دی انتظار ہے تو گھر تے رو سکدا ہے تڑپیا مختار بھجیا ہے ایک فوجی تو نیزا چھکیا ہے دوڑ کے اس دے جوان پتر دے ہانچ مارے اس کانڈل اپار ہویا اے ظالم ڈٹھے تڑپن لگ پیا ماں بال چ کھولن پتر دے سینے تے بہ کے رون لگ پئی ہے مختار پتہ کی کم کیتا روندی ہوئی بہن دا موڈا ہلا کے پیدا ہون دس اکبر کیڈا سونا تانو حیا نہ آیا 900,000 ہسدا ہاں سینے تے ہاتھ مار کے آکھیا حسین 900,000 ہسدا ایک بڈڑا پیو آ جڑا دیو کمر جھک گئی ہے ولال مرحبا مرحبا سلمان نصیب ہو تسا کوئی شہزادے نو لہندا تے نہیں ڈٹھا تہاڈی ہائے نکل گئی ہے ہر گئی ہے گرمی تے غریب دی محبت ود گئی ہے ساریاں تو ڈھیر اس لے رننا ہے جدا ایک قاتل آیا دربار وچ جس دی زبان وچ لوہے دی تار ہے جوانوں جس جتنی توفیق ہے رونا کوئی پڑھ رہے ہوئے جدو بہ گئے ہو توفیق ہائے دیئے آنسو دیئے تو سبحان اللہ ماتم دیئے واہ ویلا دیئے جتنی توفیق ہے رو لینا زندگی دا کوئی پتہ نہیں کیڑی جات اے منا من مٹی پہ جانی ہے تصویراں بھی نہیں لبڑیا جڑے ہتھا نال ٹوری ودیو زندگیاں ویران ہو گئی یار بولو بھائیو تے رانا تو ساتھ میں بھی نہیں ایک نہ ایک دن اور قریب انو دن تے چھڑنا رب بھی کسے نو نہیں اپنے ٹائم تے ہر کسے جا کے اس دی کچاری جا کے پیچ ہونا ہے متا قبر چو رات آوی اللہ نہ کری متا قبر چ کوئی اوکھا ٹائم آوی میں علماء دے منہ سنے ہیں جڑا غریباں دی کہانی تے روندا ہے غربت تے روندا ہے جڑا قبر چ پہلی رات آسی حسین او پوشاک پاسی جڑی بھین تو مانگ کے پائی آئے بلاو جندی ہائے نکلیے فرشتے نہ کھیسی کچھ نہ کھو میری بہنا نو روندا کچھ نہ کھو میری دھیا نو روندا تنہا نہ دھیا نال اجرکم باب دلہ مرحبا شالا اپنے غم بھی نہ رو جڑے جڑے لوگ بے اولاد ہیں جیڑیاں میری دھیا بہنا بے اولاد ہیں میں دعا پن کے دینا ایڈے وڈے دربار وچ تے ایڈے وڈی درسگاہ وچ ایڈے وڈے سخی دے تذکرہ وچ بس تسی وعدہ کرو اللہ جڑی تو اولاد دے وے تسی پرورش سنج کر سو جے بارویں دے لشکر اچ کھلو من دے قابل ہو بندے پرورش دی دعا ہی نہیں منگ دے تے اولاد منگی جان دے تے معاشرے وچ حالات ویکھ لو تہاڈے سامنے تو اولاد منگو تے نال وعدہ کرو مولا نال کہ تربیت انج کر سان جو علی دا شیعہ نظر آوے حسین دا زادار نظر آوے آو تن پتر پن دے ماں پر اولاد اللہ بندہ ہے مجلس اوکھی سنسی چند منٹ دی حاضری میں قبلہ دے حوالے ممبر کراں ہکی ہو جا ظالم آیا ہے منہ چار زبان چ ہاتھ بدھے ہوئے گلے چ رسی ہے ابراہیم بن مالک اشتر دا بیٹا بلا فصل منہ تے تماچے ماری آ اپنے پیا دن بڑا ماریا ہے تو ان بڑا ماریا ہے مختار دے سامنے وی تے لے جانا ہے نہ مارے سنو اتنا مار دیاں دربار لے آیا جدو دربار چاہے تو مختار دی نظر پئی مختار تخت چھوڑے اس لفظ تے مجلس پوری ابراہیم دا ہاتھ ناپ کے پیادہ ہے غازی دا قاتل آیا ہے تے انج نہ مارے
نال المومن ہے تے گواہ ہو جاوے. علی اکبر دا قاتل آیا ہے تے تو انج نہیں ماریا ہائے کر دے وی. امیر قاسم دا قاتل آیا ہے تے انج نہیں ماریا. اے کون ہی جنم رہندا ہے میری دھیا بہنا بے بس ہائے کری آئے تڑپیا مختار جدا ابراہیم ہاتھ بن کے آ دے اے او ای جس جھولی آلے نو ماریا ہے. مرحبا جن دی بہن تڑپ کے آ دیا ہزا کر وے زالے مجھے میں تا راج کے چایا بھی نہ. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. مرحبا بھائیو انشاءاللہ اپنے غم بھی نہ رو. مختار تماچا مار کے زمین تے سٹیا ماتم سناواں تماچا مار کے زمین تے سٹیا قدم سینے تے ٹکا کے پیدا ظالم جس ماں دا تے 18 سالاں دا ماریا بے تو بھی چھاں تے رہی ہے. کربلا جس ماں دا تساں گڈھ چوایا بے تو بھی چھاں تے رہی ہے کیڑے رنگ وچ ماری گئی جو علی اصغر دی ماں اجے تک نہ چھاں تے گئی ہے نہ اجے تک ٹھڈا پانی پیتا ہے جیڈا ظالم مائی تڑپ گیا آدھا ہے مختار تائیں مارنا ہے میں مریونا ہے ایک گل دا جواب دے اجے اصغر دی ماں جی دیئے منہ تے پیٹ کے آدھے دھوپتے دو قبراں بنے دیئے ایک تے لکھ دیئے سکینہ ایک تے لکھ دیئے علی اصغر و تو تے ہاتھ رکھ کے آدھے اصغر آئے تیرے ٹورن دا موسم آ. مرحبا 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 تڑپی ہے او ظالم کیڑے رنگ وچ ماری ائی اے ادا کربلا وی ترے تیر میرے کارگر ثابت ہوئے جڑے اپنے ہدف تے لگے. مختار ادے کتھے مریو نی ادے جلاد بلا میرے سر تن تو جدا کر دے لیکن میرے تو اے تیر نہ سن. مختار ادے یو دربار آئی نا جتھے کھلاریاں مخدرات عصمت و طہارت ایو تہاڈے ظلم تے گواہ ہوویں اے ظالما دے مختار اگر میں ظلم سناونا ہے اعلان کرا جڑے نکی اولاد آلن او دربار چ باہر نکل جاون کرسیاں تے ماتم شروع ہو گیا بندے رو رو کے پیادن ساڈی اولاد کوئی اصغر تو چنگی ہے. ظالما دے سن مختار پہلا تیر چایا جڈا عباس فرات آیا ظالما دے 9 لاکھ میری کانڈ مگرا کیا دا مار زینب دا مانے. مرحبا مرحبا واویلا کر کے رو وہ غربت عباس کوئی یاد ہائی مار علی دیا دھیاں دا مانے جیند گھر تے المالے دا لمیں تو گھر ونج کے روسیں کتھے مری ہوئی تیرا دے پہلا تیرا جڑا غازی دی آنکھے دے لگا ظالما دے تیر دا لگنا ہر بی بی وین کر کے آدھی آئی واہی جاوا. مرحبا مرحبا حوصلہ بڑے حوصلے نال شاللہ اپنے غم بھی نہ رو جی لکھ فری آ کر رونا لیا دے غازی دا لہنا دارین قربان کرا مختارا دے غازی دے لان دے بعد کوئی ہو جیا منظر جس سے چلی دیاں دھیاں بورنیاں قاتلا دے تے مارنا اے میں مری منا اے سن سے جدا غازی لتھا ہر کوئی کوشاں پر شمر نچی آئی تے ناچ ناچ کے آدھے ہون لٹنا اے دار مخدوم آدھا جیڑی رہ گئی ہے ہائے کر چھوڑی بھائی دعا مانگ انشاءاللہ کسے شریف دی دھی دا تاج نہ لٹی جاوے. جی بابا جی مرحبا مرحبا بڑے حوصلے نال آخری وین عبادت مقصد ہی ہو گیا ایک منزل بلند رو منا لیو دعا تیر کن مری ہوئی بہ جا میرا ویر حوصلہ مسائب سننے تو بہ جاؤ روندا ہو جندا کئی نقصان ہویا دے مختار دعا تیر میں علی اصغر نو ماریا ظالما دے اوسلے ماریا جدا عمر ابن سعد میرے نیڑے آ کیا دا کوئی تیر پی آئی تچا ساڈی جنگ پئی ہر دیے آدھے جے میں میدان دو ڈٹھا تے خیمیاں دے وچوں پیو اس پتر نو لے کے نکلیا جیندی ترے تو مٹھیا بند آئے مختار اس میں نو لالچ دیتا میں او تیر چایا جڑا جنگا چ گھوڑی ان مریندا سر تے ماتم دا پرساد ہے کوئی بڑی دا نام آہا جدا میں وزنی تیر چایا ماں دا خیمہ ہلیا. حوصلہ حوصلہ بے کے بیٹا
ਤੁਸੀਂ ਉੱਠੀ ਸੋ ਮਿੰਬਰ ਛੋੜਦੇ ਸਾ ਸਿਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾਦ ਹੈ ਕੋਈ ਏਡੀ ਦਾ ਨਾਮ ਆਈ ਮੈਂ ਵਜ਼ਨੀ ਤੀਰ ਚਾਇਆ ਮਾਂ ਖੇਮੇ ਚ ਮੈਨੂੰ ਛਿਣਾ ਕੇ ਆਦੀ ਆਈ ਜੰਗ ਹੋਂਦੀ ਆਈ ਨਾ ਜਵਾਨਾ ਦੇ ਮਾਸੂਮ ਤੇ ਜ਼ਰਾ ਯਾ ਸੈਯਦਾ ਦੁਆਵਾਂ ਮੰਗ ਲਿਓ ਮਾਂ ਨੂੰ ਨਸੀਬ ਹੋਵੋ ਤੁਸਾਂ ਕੋ ਪਾਣੀ ਮੰਗਦਾ ਡਿੱਠਾ ਹੈ ਤੁਸਾਂ ਕੋ ਆਪਣੇ ਮੌਲਾਂ ਨੂੰ ਰੇਤ ਤੇ ਝੜਦਾ ਡਿੱਠਾ ਹੈ ਤੁਹਾਡੀਆਂ ਰੂਹਾਂ ਯਕੀਨਾਂ ਨਿਕਰਾਰੇ ਹੁਸੈਨੀਅਤ ਚੈਨ ਰੋਵਾਣਾ ਲਿਆ ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਜ਼ਰਾ ਮੁਖਤਾਰ ਮੈਂ ਤੀਰ ਚਾਇਆ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦੇ ਮੈਂ ਗੋਡੀ ਲਾਈਏ ਪੰਦਰਾਂ ਕਦਮਾਂ ਦਾ ਫਾਸਲਾ ਯਾਦ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਅਲੀ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਕੋਈ ਤੀਰ ਅੰਦਾਜ਼ੀ ਤੂੰ ਵਾਕਿਫ ਹੈ ਉਹ ਜ਼ਾਲਿਮਾ ਤੂੰ ਕਿਉਂ ਪੁੱਛਦਾ ਯਾਦ ਹੈ ਕੋਈ ਬੜੀ ਦਾ ਨਾਮ ਆਈ ਮੈਂ ਜਾਣਦਾ ਜਾਂ ਮੇਰਾ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਜਦੋਂ ਮੈਂ ਛਿੱਕ ਦਿੱਤੀ ਏ ਮੈਂ ਸੋਚਿਆ ਤੀਰ ਹੋਏ ਪਰ ਸ਼ਬੀਰ ਨੂੰ ਮਾਰਾਂ ਤੇ ਜੰਗ ਮੁਕਾਵਾਂ ਆਦੇ ਮੈਂ ਤੀਰ ਦੀ ਕਾਨੀ ਤੇ ਹੱਥ ਬਦਲਿਆ ਏਡੀ ਸਿਆਣੀ ਮਾਂ ਆਈ ਖੈਮੇ ਦੇ ਬੂਹੇ ਤੂੰ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਵੇ ਅਸਗਰਾ ਗੱਲ ਉੱਚਾ ਕਰ ਲੈ ਮਾਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਪਿਓ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਤੇ ਉੱਠਦਾ ਮੇਰੀ ਅਲ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਵਧਾ ਕੇ ਆਦਾ ਇਨ ਨਾ ਮਾਰੀ ਮੁੱਕ ਗਿਆ ਹੈ ਅੱਗੇ ਲਾ ਸ਼ਕਬਰ ਸਿਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਗਰਦਨ ਵਧਾ ਕੇ ਆਦਾ ਮੇਰਾ ਗੱਲ ਹਾਜ਼ਰਾ ਤੋਂ ਜ਼ੁਲਮ ਕਮਾ ਪੂਰਾ ਜ਼ੋਰ ਸ਼ਬਾ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਦਾ ਮੈਂ ਪਾਣੀ ਮੰਗਿਆ ਮਾਲਿਕ ਅੱਲਾ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਨੂੰ ਕਬੂਲ ਤੇ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ ਹੱਕ ਹਾਏ ਜ਼ਹਰਾ ਯਾ ਜ਼ਹਰਾ ਹਜ਼ਰਤ ਮੁਹਤਰਮ ਇੱਥੇ ਸਰਦਾਰ ਵਸੀਮ ਅਲ ਅਬਾਸ ਬਲੋਚ ਇੱਕ ਜ਼ਰੂਰੀ ਐਲਾਨ ਸਮਾਤ ਫਰਮਾਏ ਮੋਰਖਾ 19 ਸਫ਼ਰ ਇਮਾਮ ਬਾਰਗਾ ਅਜ਼ਾ ਖਾਨਾ ਅਬਾਸ ਜਿਸਮੇ ਜ਼ਾਕਰ ਸ਼ਫਕਤ ਰਜ਼ਾ ਸ਼ਫਕਤ ਅਲਾਮਾ ਕਮਰ ਅਬਾਸ ਮੁਜਾਹਿਦ ਯਾਸਰ ਰਜ਼ਾ ਝੰਡਵੀ ਜ਼ੈਨ ਸਾਜਿਦ ਰੁਕਨ ਸੈਦ ਗੁਲਸ਼ਨ ਸ਼ਹਜ਼ਾਦ ਬੁਖਾਰੀ ਤਨਵੀਰ ਅਬਾਸ ਸ਼ਿਖਾਨਾ ਮੁਜਾਹਿਦ ਅਬਾਸ ਕਿੰਗਰਾ ਹਸਨ ਅਜ਼ਾ ਆਸ਼ਮ ਸ਼ਾਇਰ ਆਸਫ ਕਮਾਲ ਹੈਦਰ ਅਜ਼ਹਰ ਅਬਾਸ ਤਲਾੜਾ ਅਲਾਮਾ ਸੈਦ ਅਜ਼ਹਰ ਅਬਾਸ ਕਾਜ਼ਮੀ ਜ਼ਿਕਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮਾਏਂਗੇ ਮੋਰਖਾ 11 ਜ਼ਿਲਹਜ ਨਿਜ਼ਾਮਪੁਰਾ ਚੇਲਿਆਂ ਵਾਲਾ ਜਿਸਮੇ ਮਲਕ ਮੁਹੰਮਦ ਸਕਲੈਨ ਘੱਲੋ ਹਾਜੀ ਨਾਸਰ ਅਬਾਸ ਨੋਤਕ ਹਬੀਬ ਰਜ਼ਾ ਹੈਦਰੀ ਪੀਰ ਮੁਸ਼ਤਾਕ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਜੰਗ ਸੈਦ ਅਮਰਾਨ ਕਾਜ਼ਮੀ ਆਲਮ ਭੱਟੀ ਤਕੀ ਅਬਾਸ ਬਲੋਚ ਅਲੀ ਅਬਾਸ ਅਲਵੀ ਅਲਾਮਾ ਹਾਮਦ ਰਜ਼ਾ ਸੁਲਤਾਨੀ ਯਾਸਰ ਝੰਡਵੀ ਮਲਕ ਅਲੀ ਅਬਾਸ ਅਸਕਰੀ ਜ਼ਾਕਰ ਨਈਮ ਰਜ਼ਾ ਮੋਰਖਾ 11 ਜ਼ਿਲਹਜ ਨਿਜ਼ਾਮਪੁਰਾ ਚੇਲਿਆਂ ਵਾਲਾ ਹਜ਼ਰਾਤ ਮੋਹਤਰਮ ਅਬ ਆਪਕੇ ਸਾਹਮਣੇ ਹਰਫ ਆਖਰ ਪੇ ਸੈਦ ਉਲ ਜ਼ਾਕਰੀਨ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਫਜ਼ੈਲ ਉਲ ਮੁਸਾਹਿਬ ਬਹਿਰ ਉਲ ਮੁਸਾਹਿਬ ਪੀਰ ਮਖਦੂਮ ਸੈਦ ਮੁਸ਼ਤਾਕ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਜੰਗ ਵੋ ਜ਼ਿਆਰਤ ਤਬੂਤ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਅਲੀ ਅਕਬਰ ਅਲੈਹਿਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਬਰਾਮਦ ਕਰਵਾਏਂਗੇ